متتبعي قناة افيك بوتبول، اهلا ومرحبا بكم في هذا الفيديو الجديد الخاص بدرس الهندسة الوراثية. Chers élèves, bonjour. Dans cette vidéo dans laquelle on va traiter le sujet de génétique. سنبدأ بمبدأ الهندسة الوراثية ou le principe de génie génétique ou transgénèse. بالنسبة للهندسة الوراثية هي تقنية تعتمد على التغير الوراثي المقصود الخاص بكائن حي معين، حيث نقوم بعزل مورثة ذات منفعة خاصة من خلية ونقلها إلى خلية عائلة أو خلية مستقبلة بهدف تغييرها وراثيا وإكسابها صفة جديدة. حنا تنحاولوا نكسبوا واحد الكائن حي آخر واحد الصفة اللي حنا عندنا فيها واحد الفائدة اللي بغيناها. Alors que la génie génétique est un ensemble de techniques visant à isoler un ou plusieurs gènes aboutissant à l'apparition d'une caractéristique génétique nouvelle liée au gène manipulé. دائما تنحاولوا نحصلوا على صفات نافعة، كأن نقول مثلا صفة القدرة على إنتاج الأنسولين البشري للبكتيريات بهدف علاج مرض السكري. سننتقل إلى مفهوم التغير الوراثي الطبيعي الذي يحدث في الطبيعة بدون تدخل في الغالب الإنسان. On va commencer par la notion de transformation génétique naturelle. سنبدأ بهذه المعطيات. يعتبر مرض جرب السنخ. بالنسبة للسنخ هي المنطقة الفاصلة بين الجذور وسيقان النباتات، ورما سرطانيا يصيب النباتات على مستوى السنخ، وهي المنطقة بين الجذر والساق. يتجلى هذا الورم. شنو هذا الورم؟ تكاثر سريع وعشوائي لخلايا السنخ، كما أن هذا الورم يضم بكتيريات من نوع أجروبكتيريوم تيميفاسيان، وهي البكتيريات المسببة لهذا الورم. certains plantes cultivées comme la vigne اللي هي الدليل العنب، لامونديل اللي هو اللوز، لو تابا peut-être atteinte d'une maladie appelée gale de Collet, surtout dans les zones à hiver froid. Cette maladie est caractérisée par l'apparition des tumeurs cancéreuses dues à une multiplication anarchique de certaines cellules au niveau de Collet. C'est la zone entre la tige et les racines d'une plante. La cause de la gale de Collet est due à la bactérie Agrobacterium tumefaciens. بالنسبة لهاد الورم السرطاني كتسببو هاد البكتيريا اللي كتسمى Agrobacterium tumefaciens. Agrobacterium tumefaciens هي بكتيريا تعيش في التربة، تتطفل على النباتات لتحصل على مواد تغذيتها تسمى الأوبينات. إذن هاد الأوبينات كتولي النباتات قادرة على التركيب ديالها، وهي مواد تركبها خلايا النبات المصاب، في حين لا تركبها عادة خلايا النبات السليم. Agrobacterium tumefaciens est une bactérie qui vit dans le sol et infecte naturellement les végétaux, présente des blessures à la base de leur tige, de la zone qui est nommée Collet. En réaction à cette infection, les cellules végétales se multiplient de manière importante et forment une tumeur qui libère dans le milieu des opines, qui sont des substances utilisées par les bactéries pour leur multiplication. Les bactéries présentes dans le sol près de la tumeur sont alors capables d'utiliser ces opines comme source d'azote et aussi comme source de carbone et d'énergie. إذا كيستعملوا في الغالب هاد البكتيريات، هاد المواد اللي كتنتجها هاد الخلايا السرطانية كمصدر للطاقة، علما أن الخلايا العادية ما كتنتج لنا هاد المواد. تحتوي بكتيريات أجروبكتيريوم تيميفاسيان بالإضافة إلى صبغيها على بلاسميد يسمى البلاسميد تي. بالإضافة للصبغي الرئيسي le chromosome principal, il y a une autre molécule d'ADN sous forme circulaire qui est nommée le plasmide، وهي عبارة عن جزيئات ADN حلقية تحمل المورثة الممرضة ولا جزء من الADN كيسمى الADN
T. La réaction végétale est due au transfert d'un petit ADN, l'ADN T, depuis la bactérie jusqu'à dans le génome des cellules de la plante par l'intermédiaire d'un plasmide appelé plasmide TI. يعني بالنسبة لهذا الجزء هذا البلاسميد فيه واحد الجزء خاص كيتسمى لا دي ان تي، هو المسؤول على ظهور هذا الورم عند النباتات. بالنسبة لجزء البلاسميد الذي يسمى دي ان تي يرمز لمورثتين، مورثة مسؤولة عن تركيب الأوبينات نرمز لها ب OPS، ومورثة ثانية مسؤولة عن التكاثر العشوائي للخلايا. بالنسبة لهذا الجزء بعد دخول أو إدماج هذا الجزء من ال DNT داخل الخلايا النباتية، فهي تصير هذه الخلايا قادرة على تركيب الأوبينات وقادرة على إنتاج مواد تحفز الانقسامات غير المباشرة، وبالتالي تكاثر الخلايا بشكل عشوائي مما سيؤدي إلى ظهور الورم السرطاني. La DNT contient deux gènes. Le gène OPS responsable de la synthèse d'une enzyme qui est nommée l'opine synthétase. L'enzyme de l'opine synthétase catalyse les réactions de la formation des opines qui sont des substances nutritives pour les bactéries. On a aussi le deuxième gène qui est le gène ONC responsable de la synthèse d'une enzyme. Cette enzyme active la multiplication cellulaire de la plante infectée, d'où le développement de tumeurs. الآن سننتقل إلى آلية تشكيل ورم جرب السنخ. On va passer au mécanisme de transfert naturel de gènes de l'Agrobacterium tumefaciens à une cellule végétale. نبدأ بأهم المراحل. أولا بالنسبة لهذه البكتيريا ديال Agrobacterium tumefaciens تتسرب إلى داخل سنخ النباتات، قلنا اللي هي المنطقة الفاصلة ما بين الجذور والنباتات نتيجة انخفاض درجة الحرارة، حيث تظهر جروح في هذه المناطق. تقوم هذه البكتيريات بحقن جزء من بلاسميديوم اللي هو قلنا فقط ال DNT في الخلية النباتية، وهذه الخلية النباتية كتدمج هذا ال DNT في المادة الوراثية الخاصة بها. هنا النباتات تصبح قادرة على تركيب الأوبينات واللي كتستعملوا البكتيريات بواسطة المورثة الOPS اللي كاينه على مستوى ال DNT، ثم تركيب الخلايا النباتية مواد أخرى مسؤولة عن التكاثر الخلوي بواسطة ONC اللي كتسبب ورم ديال جرب السنخ. هنا غادي تكتسب الخلايا النباتية صفة تركيب الأوبينات والتكاثر السريع بفعل إدماج DNT في ذخيرتها الوراثية، وهنا غتولي النبتة مغيرة وراثيا، وهذه الخاصية ستنتقل إلى الخلف. Alors, on va passer au mécanisme de transfert naturel de gènes de l'Agrobacterium tumefaciens à une cellule végétale. Premièrement, on a le passage des bactéries à travers des lésions de la plante, puis on a le transfert de l'ADN aux cellules végétales. On a le passage de l'ADN vers l'ADN des cellules, puis on a l'expression des deux gènes de l'ARNT qui vont donner des substances comme les opines et des substances qui favorisent les multiplications cellulaires et l'apparition des cellules qui donnent le tumeur. Alors, multiplication rapide et anarchique de certaines cellules végétales et apparition des tumeurs. بالنسبة لهذه المحاكاة فهي توضح كيف أن Agrobacterium tumefaciens تقوم بنقل DNT الخاص بها إلى سنخ النبات. على مستوى سنخ النبات يتم تعبير هذه المورثات الخاصة بأجروبكتيريوم tumefaciens والمسؤولة على تركيب الأوبينات وكذلك مسؤولة على التكاثر الخلوي. بالنسبة للنتيجة ستكون عبارة عن ظهور ورم سرطاني في سنخ النباتات. ننتقل الآن إلى مختلف الوسائل المستعملة لنقل المورثات في حالة الهندسة الوراثية.
on va passer à l'étude des outils utilisés lors du génie génétique. سنبدأ ببكتيريا ديال إشيريشيا كولي. هو متعضد مجهري وحيد الخلية، فيه جميع العناصر اللازمة لتركيب البروتينات، به صبغي رئيسي، ثم بالإضافة للصبغ الرئيسي يحتوي على عدد كبير جدا من الريبوزومات المنتشرة في السيتوبلازم التي تتدخل في الترجمة وتتميز بسرعة تكاثرها إذ تنقسم في كل الظروف المثالية كل 20 دقيقة. بالإضافة إلى صبغيها الرئيسي فهي تحتوي على عدة بلاسميدات، وهذه البلاسميدات لديها القدرة على التكاثر والانتقال إلى بكتيريات أخرى. Le matériel génétique biologique le plus utilisé dans la génie génétique est la bactérie d'Escherichia coli, et ce pour deux raisons essentielles. Premièrement, elle possède en plus de son unique chromosome des plasmides qui sont des molécules d'ADN circulaires. Il se reproduit très vite, une division tous les 20 minutes permettant d'obtenir rapidement des multiples copies de gènes insérés sur les plasmides qui se multiplient à leur tour plus que les bactéries elles-mêmes. إذا بالنسبة لهذه البكتيريا تقريبا هي البكتيريا المفضلة عند علماء أو عند الباحثين في مجال الهندسة الوراثية. ننتقل إلى الوسيلة الثانية وهي أنزيمات الفصل. Les enzymes de restriction هي أنزيمات نوعية قادرة على التعرف في مستوى جزيئات ADN على تسلسلات دقيقة من القواعد الأزوتية وقطع هذه الجزيئة على مستواها. كل أنزيم فصل يحمل اسم النوع البكتيري الذي استخلص منه. Alors que les enzymes de restriction, ce sont des enzymes capables de copier l'ADN au niveau des sites précis après avoir reconnu des séquences nucléotidiques bien déterminées. Ainsi, une molécule d'ADN peut être découpée en plusieurs fragments. بالنسبة للمحاكاة التالية فهي توضح كيفية عمل أنزيمات الفصل والإنزيم دو ريستريكسيون التي تتعرف على متتاليات محددة من الADN. في هذه الحالة مثلا لدينا أنزيم EcoR1 يتعرف على المتتالية GAATTC، ثم بعد ذلك فهو يقوم بقطع الADN مباشرة بين نيكليوتيدين G و A. فهذا الأنزيم يتدخل بصفة نوعية في حالة وجود هذه المتتالية، يقطع إذن الADN بين G و A، ثم نحصل في النهاية على أطراف تسمى بالأطراف الموحدة. بالنسبة لهذه الأطراف يمكن أن تلتحم فيما بينها كذلك لاحقا إذا ما تدخل أنزيم آخر. إذا لاحظوا بالنسبة للأطراف الموحدة بينها تكامل بين القواعد الأزوتية. بالنسبة لأنزيمات الربط فيها هي كذلك أنزيمات نوعية قادرة على تركيب أجزاء من الADN المقطوعة وذلك بربط الأطراف الموحدة مع بعضها البعض حسب مبدأ تكاملية القواعد الأزوتية. Ce sont des enzymes capables de coller l'ensemble des fragments d'ADN selon des séquences nucléotidiques spécifiques. لترتبط فيما بينها الأطراف الموحدة نحتاج إلى أنزيم ربط والذي يتميز بقدرته على ربط أطراف مختلفة من الADN بشرط أن تكون لها أطراف موحدة، أي أن هناك تكامل بين القواعد الأزوتية للطرفين المراد ربطهما من طرف الأنزيم الربط ou les enzymes de ligase. نمر إلى وسيلة أخرى مستعملة في الهندسة الوراثية وهي أنزيمات النواسخ العكسية أو الناسخ العكسي. بالنسبة لأنزيمات الناسخ العكسي هو أنزيم يمكننا من تركيب
جزيئات ADN انطلاقا من ARN مساجي. وهكذا يمكن تركيب المورثة التي ترمز لبروتين معين انطلاقا من ARN مساجي. إذا عكس ما رأيتم في الدرس بالنسبة لتركيب ال ARN دائما أو تركيب ال ADN عفوا تركيب ال ARN دائما يتم بتدخل أنزيم ARN بوليميراز حيث يقوم بنسخ جزيئات ال ADN. بالنسبة للهندسة الوراثية يمكننا استعمال أنزيمات ال ADN أو النواسخ العكسية أو لي ترانسكريبتاز انفيرس. هذه الأنزيمات فهي تقوم بتركيب ADN انطلاقا من ال ARN. في النهاية يتم تركيب لولب واحد من ال ADN بتدخل أنزيم الناسخ العكسي لو ترانسكريبتاز انفيرس. بعد ذلك تدخل أنزيمات أخرى لتركيب اللولب المكمل للولب الأول لنحصل على جزيئات ADN مضاعفة. إذن فكذلك الناسخ العكسي من بين أهم الوسائل المستعملة في الهندسة الوراثية. Alors que les transcriptases inverses ou le transcriptase inverse, c'est une enzyme qui permet de convertir l'ARN en ADN. Le bras résultant de cette réaction appelé l'ADN complémentaire. Alors هنا نقدروا نزيدوا السي l'ADN complémentaire. Par l'intervention d'autres enzymes, on obtient à la fin une molécule d'ADN sous forme de double hélice.